سلام كم يتوعلو كبرات تقدات التليفون وإيري تيفين لومي قدام 28 نحاسة فرق معالتن فرعان سدالو زينا ومسانا دو حيزنا لكم كريمنا لنا كتكاتاتو لنا بخبر زعدم بيترس منكسي أرست زينا عبد نوزو بعد تكاليزان تساقم ستماي سلست عدتات فتح رقيبهم من معدار زوا ماكل بلوصات أتليتاتن أسلتنتن التبابيعون وجلة بالتوك EPLF هجدف فيجن روم لعلي $300,000 نمتكال أجرس دراس وات وفيون. حيلا إير أمريكان علامات تشبرا وجلة داعش بأفغانستان دبديو. منجستن دي ملكفت كورونا فيروس نمكتا ساعات أوتوك وجه كم زخل لا تنكيعون. ولاو معبل إيدا عبد وشمت مكسيكو نا أمريكا عنوات كي ورد تسجيون. أبي نوزو بعد تكاليزان بحادة نتبشو 1 مليون ناقفة بستوادد بروجكت تساقم ستماي سلست عدتات فتح رقيبو وكيل إيرينا يوسف إدريس نزل أخو زينا وتصبصب شوشان مسقنا كتقربايا أبي زوبا عن صباح نوزوبا عدي تكاليزان تساقم ستماي سلست عدسات من محدار كبابي انبادرهو فتح بمركابو نبرتي تصريتو استحلو مايكسات يباقيعون بعسران سلستن هاسي أبستخايد سنة سرعة ممرقتا اتي بحارة نتبشو 1 مليون ناقفاس توارد بروجكت تساقم 370 سدرابيتات زغنطة مخانو تقاليصم اتي بروجكت 4 متر عمقات زلو عيلة 25 شح لتر زحز باسكا كلتا نوطاتات عدلة نلعل 1 كيلومتر تزرقح مسمر كمون 5.4 كيلووات زمنجو تحاوت ساعات كم زتقالل حلافي جنفر اگر قروت ماي زوبا عن صباح آتو زر أولدتن سايحة بيروم مس مززان بروجكت ماي محدار كبابي انبادرهو زبزح كبابي تاتنايت نوزبا مالت دق محاره دق زرو وارا دق قبرون قلاقولن تحت قرصي قرب ماي كواددلن كلو من محدارات كبابي بقسا معالدن قل عادتات شندوان دما بتثبيت كم زلوا صبصاب جنفر اغرغلوت ماي زوبا عن صبا يحبر اتي بروجكت زفتر لهم افويتات زغلصو تساتفتي نزنوحي عامتات كغلغلو منتي اب محدرون وحسنتون زتكوره عتوب سغومتات كم زوترو بمحبر كاب نقطات حليفهم اب غزوم ماي زرخبولو درجه كبصحو زلوم تسفا غليصوم ربحو خاب عامل علي صبو نحنا بقد حجي زنبر حما امايكن سوتيو زنبرنا ناتو مقيرو ترخيبو انهل عامته قريبو بطعم صبو ماي زي متن صبو ماي نسيتي علنا مستقد نحجي زنبر اربحنا ندميرنا بزي متن بروحونا مسكينا لنا صبو يربحو نحما امايكن ستسانينا حجيكن بركات منغسنا بركاتهم بجاد حلفو حواهنا ياتهنان اننا بقع امايكن ستبقينا صوري ستخلنا سي تحوشنا انا ناي بحق غيرنا تحوشنا انا قيتنا خاصسنا ماينا نقدح لنا دوك نستيغنا كالون لا دوك تخعتي وخنو كبرحق ما تمصيكا سدرابيت كتمكب كبت لزبل ابز ساعات زيغن اوشط بيت اتيو زي هجي تقامي حزبي خوين دولو ناي بحقي زحقس نغريو ام حدارن ازوب عادي تكليزان اتو ادريس محمد قعلاي ابسحابو مزازم قال نبرتتن سلست عدتات نزحلفو وصقمات اب قمت بمئتاو اب اتحاحزان كنكن نايت بروجكت عتوبنت كريو بملباو مسرت معبالن بلصقنان اب مطرناف سلازمركوس تريف زلو اغلغلوتات نخمالا نبرتي وحس قرب اغلغلوتات اب زرخبلو بوتا كطرنفو اتحساسيبو من محدار زوا ماكل بعامة كلتشن 19 كلتشن 20 زنادا بركتو زغبرو بلصات اتليتات اسلطنتن كالوت اكلات محبرسب سبورتن اتبابيعو اتوم تمالي 27 حساب استغايده سنه سرعه ناي غنزبن وانچان متابع استغبرو لما اكلات سبورت 36 اتلتات شومنت اسلطنتي 10 شومنت تكالات من محداراتن كلباتن كمون حموشته مشارختيم نعبيتن براخن سبورت هاجرنا مسرح اكل نتفتات من محدارات مخان زحبره محدار زوا ماكلات فساي هايله اتوم ماكلات محبرسب سبورت نصلوا سغات لبدا كوفيد 19 تصاويرهم نزرايون ناي توادادارنتن حوتن منفس بمغاس ترحبره سبب عبيت سبورت نمعزاز بعتب كم سرح الرغاغيصوم
حلف كفل بهالن سبورتن زوا ماكلاتو اندرياس اسمورم دما علاماتاتن ربحاتاتن سبورت دحر مغلاط نزي نمسمار منسيات نزلو عدلات بغبو تتقيمم نفسهم من هاغرو من زسمي بقعات كتريون ناي تودادرنت منفس نخسرصنا برتيعم كصعرو تلابيو ممحدار زوا ماكل عبد 2018 تنون تماسسال متبع غيرو منبارو ذكريو አባላት ጉጅለ ፓልቶክ PLF ህግደፍ ቪዥን ሩም ዝኾነ ሃገራውያን ዜጋታት 328,800 ዶላር አሜሪካ ንመትከል እግሪ ስድራ ስዋዕት ወፍዮም ነዚ ምልከት ጸብጻብ ኣሎ ገረ መስቀል ገረዝጊሄር ካርቦይ አባላት ጉጅለ ፓልቶክ PLF ህግደፍ ቪዥን ሩም ዝኾኑ ሃገራውያን ዜጋታት 328,800 ዶላር አሜሪካ ንመትከል እግሪ ስድራ ስዋዕት ወፍዮም እዚ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝነብሩ አባላትን ተኸታተልትን ዘለዎ ኣብ መርበባት ማሕበራዊ መራኸቢታት ፌስቡክ ዩቲዩብን ትዊተርን ዝነጥፍ ጉጅለ ስድራ ስዋዕት ንምጥያስ ዝወፀ መደብ ንምዕዋት ብዘካየዶ ጎስጓስ ነዚ ገንዘባዊ ኣበርክቶ ከም ዝገበረ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ናብ ኤሪና ኣብ ዝለኣኹ ሓበሬታ ኣፍሊጡ ጉጅለ ፓልቶክ PLF ህግደፍ ቪዥን ሩም ኣብ 2018 ንፕሮጀክታት ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ዝውዕል $100,000 አሜሪካ ኣብ 2019 ንመጣየሲ ስድራ ስዋዕት $75,393 አሜሪካ ቅድሚኡ ኣብ ዝነበራ 2 ዓመታት ድማ ንመናበይ ደቂ ስዋዕት $44,000 አሜሪካ ስንክልቲ ክነሳ ስንኩላን ስድራቤት ንእትኣሊ ኣብ ማይ ሓባር እትነብር ወይዘሮ ኣስካሉ ገብረ መስቀል $11,000 ኣብ ንዞባ ማይ ዓይኒ ንእትነብር ከቢድ ስንክልና ዘለዎም 5 ቆልዑ ንእትኣሊ ስድራ $17,000 ከምኡውን ንማዕከን ደቂ ስዋዕት $4,300 ከም ዘበርከተ ይዝከር እዚ በአካል ብዘይፋለጡ በሃገራዊ ዕላማታትን ክብርታትን ጥራይ ዝተጠርነፉ ሃገራውያን ዝተመስረተ ጉጅለ ፓልቶክ PLF ህግደፍ ቪዥን ሩም ጽጉማት ወገናት ንምሕጋዝ ብዝብል ዕላማ ቅድሚ 5 ዓመታት እዩ ተመስሪቱ ኣብ ንዞባ ሸዕብ ካብ ከበሳ ብዝወረደ ውሕጅ ዝተባላሸወ መእለይ ሩባ ላባ ሓርስቶት ብዘካየድዎ ወፍራዊ ማእቶት ከም ተጸገነ ወኪል ኤሪና ሓቢሩ ሓርስቶት ዓቕምታቶም ኣዋሃይዶም ብዝወሰዶ ተበግሶ ነቲ ብሓደ ወገኑ ፈሪሱ ዝጸንሐ ኣብ ሕርሻዊ ተታውነቶም ዓቢ ኣስተዋጽኦ ዘለዎ መእለይ ውሕጅ ብጉልበት ሰብን ኣብ ዑረን እዮም ጸጊኖሞ ወፋሮ ኣብ ዝሃቦ ርእቶ ኣብ እዋን ክራማት ከበሳ ዝወረድ ወሓይዝ ኣብ ሕርሻዊ ጥቕሚ ንምውዓልን መሬቶም ካብ ፍግረ መሬት ንምክልኻልን ዓመት መጸ ሓመድን ማይን ናይ ምዕቃብ ንጥፈታት የሰላስሉ እኳ እንተኾኑ ነዚ ገዚፍ ሕማም ብጉልበት ሰብን ኣብ ዑረን ምክያዱ ስለ ዝኸብድ ናይ ማሽነሪ ደገፍ ክግበረሎም ሓቲቶም ኣብ ንዞባ ሸዕብ ሩባ ላባ ሰቲ ኣብ 8 ምምሕዳራት ከባቢ ዝርከብ ኣስታት 8,300 ሄክታር ዝሕረስ መሬት ኣሎ አገልግሎት መደበር ጥዕና አፋምቦ ንምስፋሕን ብዓቕሚ ሰብን መሳርሒታትን ንምምዕባልን ዝተገብረ ወፍሪ ኣብ ትህባ አገልግሎት ልዑል ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ ሓላፊታ መደበር ነርስ ሑሴን መሐመድ ገሊጹ ንኤሪና ብዛሃባ ሓበሬታ ነርስ ሑሴን እታ መደበር ጥዕና ካብ ግዜ ናብ ግዜ ምስ ተርእዮ ዘላ ዕብየት ተጠቃምነት ተገልገልቱን ክብ ይብል ከም ዘሎ ብምጥቃስ ናብ ርሑቕ ዓድታት ብምንቅስቓስ ዝካየድ ናይ ክታበትን ጎስጓስን መደባት ኣብ ምውሓስ ጥዕና ዝመስገን ኣበርክቶ ከም ዘለዎ አብሪሁ ኣብ አገልግሎታት ሕርሲ ክታበትን ከም ዝመርሖ ከባቢያዊ ጽሬትን ዘሎ ዕዙዝ ተሳትፎን ተጠቃምነትን ብምዕቃብ ኣብቲ ካልእ አገልግሎታት ተመሳሳሊ ውጽኢት ንምምጻእ ምስ ኣመሓደርትን ኣጋር ሓካይምን ብቐጻሊ ይስራሕ ከም ዘሎ ነርስ ሑሴን ብተወሳኺ ኣረጋጊጹ አገልግሎታት ሕርሲ ክንክን ቅድምን ድሕረን ሕርሲ ላቦራቶሪ ክታበት ፋርማሲን ወለንታዊ ምኽርን ማዕዳነት ትህብ መደበር ጥዕና ኣፋምቦ ንምምሕዳራት ከባቢ ኣፋምቦ ማብራን ኣፍናቡን ተገልግል ዝኸበርኩም ተኸታተልቲ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ታሕጉራዊ ዜናታት أمريكا شبراو جل داعش أب أفغانستان إعلام زجبر دبدب سبع البونفرتي كم زكايرت لو ميسران شو من تنح سفليتا بتي أبزوبا نانجهار استخايد دبدب عند هندسي نايتي بإسران شدشان نحسه أب كوابي أهجراو معروفة نفرتي كابل استخايد متكعتي كم تقتليو بيت صحفة مكل خال أمريكا بينتاغون حبي رزالله
ብዘይካዚ ኣብ ልዕልቲ ሽበራዊ ጉጅለ ሰብኣውን ዋታውን ክሳራታት ከም ዝወረደ ፔንታጎን ኣፍሊጡ እቲ ናይ 26 ነሓሰ መጥቃዕቲ ኣብ ክልተ ቦታታት ዘይኮነ ኣብ ሓደ ቦታ ምንባሩን ነፍሰ ቅትለታዊ ከም ዝነበረን ከም ዘረጋገፀውን ፔንታጎን ኣፍሊጡ ኣሎ በቲ መጥቃዕቲ ቦምብ 13 ኣባላት ሰራዊት ኣሜሪካ ዝርከብዎም ልዕሊ 170 ሰባት ከም ተቐትሉ ልዕሊ 200 ሰባት ከም ዝቆሰሉ እዩ ዝግለጽ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ቁልጡፍ ሕነ ናይ ምፍዳን ስጉምቲ ክወሰድ ምዃኑ ትማሊ 27 ነሓሰ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣፍሊጡ ነይሩ እዩ መንግስትን እንዲል ልዑል መጠን መልከፍቲ ኮሮና ቫይረስ ኣብ ዝረኣየለን ዘሎ ከተማታት ሰዓታት እቶዶ ክውጅ ከም ዝኽእል ኣጠንቂቑ እቲ መንግስቲ ነዚ መጠንቀቕታ ዝሃበ ኣብታ ሃገር ልዕሊ 40,000 መልከፍቲ ንተኸታታሊ መዓልታት ከም ተመዝገበ ድሕሪ ምቁልሕ እዩ ደልታ ዝተባሃለ ሓድሽ ጅር ኮሮና ቫይረስ ጠንቂ ምውሳኽ ናይቲ መልከፍቲ ምዃኑ እቶም ፀብፀባት ብተወሳኺ ይገልጹ ኣብ ህንዲ ጠቕላላ መጠን መልከፍቲ 33 ሚልዮን መጠን ሞት ድማ ልዕሊ 437,000 በፂሕ ኣሎ እዚ ሓድሽ ጅር ኮሮና ቫይረስ ኣብ ህንዲ ጥራይ ዘይኮነ ኣብ ሓያሎ ካልኦት ሃገራት እውን ኣሉታዊ ጽልዋ ኣኸቲሉ ከም ዘሎ ይጥቀስ ብዓለም ደረጃ መጠን መልከፍቲ ልዕሊ 216 ሚልዮን ሞት ከዓ 4.5 ሚልዮን በፂሕ ኣሎ تمالي 27 نحاسة ببرتوع نفاسن زنابن تسنين ناب وسناسن كيبا زبصحه وبلاو معبل إيدا حيل بمدلاب ناب وشمت مكسيكو قوصية من رحكم زلة تعبيرون وبلاو معبل إيدا 220 كيلومتر بالساعة بزحمباب نفاس تدفي وسناسن كيبا بزبصحلو حدقات علق بمسعب نواتا وعنوات كم زورة تقليتون እቲ ህወብላው ማዕበል ልዕሊ 190 ኪሎሜትር ኣብ ሰዓት ብዝሕንበብ ንፋስ ተደፊኡ ጽባሕ 29 ነሓሰ ኣብ ደቡባዊ ወሰናስን ሕብራት መንግስታት ኣሜሪካ ከም ዝበጽሕ እዮም ትንቢታት ኩነታት ኣየር ዝሕብሩ ዘለዉ ብዝተፈጥረ ስጋት ኣብ ወሰናስን ክፍለ ሃገር ሉዊዚያና ቅድመ ምድላዋት ክግበር ኣብ ተኣፋፊ ከባቢታት ዝርከቡ ድማ ናብ ውሕስ ቦታታት ክጉዕዙ ትእዛዝ ተመሓላሊፉሎ ብዘይካዚ ኣብ ክፍላት ሃገር ሉዊዚያናን ሚሲሲፒን አላባማን ብርቱዕ ዝናብን ማዕበል ባሕርን ከጋጥም ከም ዝኽእል ዝእምት ትንቢት ኩነታት ኣየር ከም ዘሎ ዝእምቱ ጸብጻባት ሜትሮሎጂ ሓደጋታት ዕለቕለቕ ከስዕብ ከም ዝኽእል የጠንቅቑ ኣለዉ እዚ ሓደጋ ህወብላዊ ማዕበል ኣብ 2005 ብማዕበል ካትሪና ህይወት ልዕሊ 1800 ሰባት ዝተቐዝፈሉ ወሰናስን ከተማ ኒው ኦርሊንስ ገጹ የገስግስ ከም ዘሎ ይግለጽ ኣሎ تمالي 27 نحاسة أب باكستان أب فابريكا قمامات بستخست حدقا بارع بوحدو 16 سبات ميتهم بسنكتي أب كتما كاراچي زقاتم حدقا زاقيت كترم زيتانت صرح حيالو كم زغسلون أب لعل نبرت كبير كسارا كم زوردن سمزي باكستان حبيرهم تنكت حدقان من تصار مرمراي كايد كم زلو تم سبسلطان قليسا مالو أب باكستان أب 2010 تغلطن أب فابريكا على باب زقاتم حدقا بارع لعل 260 سبات كم زموتو نايشعت سبات يتقصون ማእከል ህይወታዊ ብዙሕነት ዝኾነ ምስ ብራዚልን ፓራጓይን ኣብ ዘዳውብ ደቡባዊ ቦሊቪያ ዝተኸሲሱ ዘሎ ባርዕ መሮር ዛጌታ ብትሕተ ቁጥጥር ኩዕል ብዘይምኽኣሉ ልዕሊ 80,000 ሄክታር ጫካታት ከም ተሃምሞ ተሓቢሩ በቲ ኣብ ምጅማር ናይ ዘወርሒ ዝተበገሰ ባርዕ ኣብ ደረጃ ምጽናት ዝርከቡ ዝተፈላለዩ ዓሌታት እንስሳ ዘገዳምን ኣዕዋፍን ከም ዝሃለቑ ዝገለጹ ተጣበቕቲ መሰል ኣከባቢ ብኣሽዓት ዝቑጸሩ ውፅአ መዓት ዝኾነ እንስሳታት ዘገዳም ናብ ውሕስ ቦታ ናይ ምግዓዝ መስርሕ የካይዱ ከም ዘለዉ ፍሊጦም ዘሎ ደረቕ ኩነታት ኣየርን ብርቱዕ ንፋስን ነቲ ባርዕ ንምቁፅጻር ንዝካየድ ዘሎ ስራሓት ኮንቱ ገይርዎ ከም ዘሎ ይዝግለጽ ነበርቲ ናይቲ ከባቢን ኣሃዱታት መጥፋት ሓውን እቲ ባርዕ ካብ ቁፅፅር ወፃኢ ኮይኑ ብምህላው እቲ እንኮ ተስፎም ዝናብ ክወቅዕ ምዃኑ እዮም ዝሕብሩ ዘለዉ كيلاتا سنة كوحتا قبصي 43 مليون عامتات عدمة زلوة عصر هيوت ناي أب ماين مريتن زنبر كم زنبر زغلطوا عليه عسى نباري كم زرخابو فليطم زي أب معرابا والشنخ قبصي استرخبه بعد 4 محاور تنتاو عصر هيوت عسى نباري بخمي كاب مدر ماياوي ناب ماياوي كم تلوت نمردا حجاز مخانو نتي كوحتا زكايدو كيلاتا تحبيرهم እቲ 3 ሜትሮ ቁመትን ልዕሊ 600 ኩንታል ክብደትን ከም ዝነበሮ ዝተገልጸ ዓሌት ዓሳ ቀልጢፎም ካብ ዝጸነቱ እንስሳታት ምዃኑ እቶም ኪላታት ገሊጾም ኣለዉ እዚ ርኽበት እዚ ንጥንታዊ ፍልቀት ዓሳታት ኣብ ኣፍሪካ ዘመልክት ክኸውን ከም ዝኽእል ይዝእመት ብዛዕባ እዚ ፍሉይ ርኽበት ዓሚቕ መጽናዕቲ ይካየድ ከም ዘሎ ኪላታት ኩዕታ ግብፂ ሓቢሮም ኣለዉ
زي خبركم تحتاتلتين الساعة استدالو زينا مسنادو نمززام كأند نطبتاتو دقيمنا نقرب لكم عبد النوزو بعد تكاليزان تقام 6 3 عدتات في التحرقيبون من معدار زوا ماكل نبلوصات اتليتاتنا سلطنتنا التبابعون بوجلا بالتوكي بي ال اف هقدف فيجن روم لعلي $300,000 نمتكل اجرس دراس وات وفيون حيلا اير امريكا علامات شبرا وجلا داعش بافغانستان دبديبون منغستن دي ملكفتي كورونا فيروس نمقتا ساعتات اوتوتوك ويج كم زخلا تنكيعون وبلاو معبل إيدا أو وشمت مكسيكو نا أمريكا عنوات كيور تسجيون زي خبركم تقاطعتلتين نحجز تدالو زينا مسنادو تفتسمو سلام